کہ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ ذرا ساہی چاوݨ ݙیو ساکوں، ݙیو پاݨی ساکوں تس مارے۔ جیڑھا سوٹا سوہرے مارݨا ہا، او سوٹا سالے کھس مارے۔ ݙوہیں پھس ڳیوں عبرت سوہرے وچ، ایکوں رن مارے، میکوں سس مارے۔ اگر ڳالھ چنڳی ہووے تاڑی مریندے جو سو ڳالھ ہووے۔ توں ہاویں، کجھ جیویں جندو خان ٻیٹھے ہیندے مزاج دے ݙو چار بند۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ واہ، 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 واہ۔ دوستو، جتنی تہاݙی خاموشی اچ میں پڑھ ویساں، اتنی شاید شور اچ نہ پڑھ سڳاں۔ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی۔ دوستو، اللہ واسطے وی خاموشی۔ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی۔ تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نہیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تیں ڈھول دیانت نہیں کیتی۔ توں عبرت میں تے کاوڑیا ہئیں، تیں غیر تے لعنت نہیں کیتی۔ واہ، زبردست۔ میݙی سیت اچ، میݙے ادے دا حکم، میݙی سیت اچ روڳ ہے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ پندھ کوہ دے کر بھگتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ ݙوہ میݙا نہیں کہیں ٻئے دا ہے، وے ݙوہ نال روزانہ شر ہوندے۔ جیڑھا عبرت پوہ اچ نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ میں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ میݙی پسند دا بند۔ میں دھاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی میں، تھل موئی دا حال ہلاک ہاں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک ہاں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک ہاں۔ میݙی فرمائش تے تاڑی مار۔ کمال مہربانی دوستو۔ کہیں کوڑ مارے، کہیں سڄݨ کوں آکھن تیݙا سڄݨ آ ڳئے، ہووے کوڑ کیا گزردی ہوسی اوندے نال۔ کہیں کوڑ مارے، میں سچ سمجھے، دل خوش تھی پئی میݙا خان آ ڳئے۔ بھل چھالے ڳئے میکوں پیریں دے، ہر مرض دا بݨ لقمان آ ڳئے۔ نئیں کہیں شے دی پرواہ رہ ڳئی، میݙے سانگے جمل جہان آ ڳئے۔ جݙاں سدھ پئی عبرت دھوکا ہے، پچھے ݙو انگلیں اسمان آ ڳئے۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ عبرت کرو، اڄ پہلی دفعہ سنجیدہ شاعری سݨدے کھڑو، چس چاؤ۔ دوستو، کہ میں چاہاں کہ فلاں سنگتی میݙا تھی ونڄے، قطعی نہیں تھی سڳدا۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ او کہیں دی سر ای چا آندے، کوئی جرم غریب وچ نہیں ہوندا۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب وچ نہیں ہوندا۔ جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب وچ نہیں ہوندا۔ بنا غزل دے کوئی شعر لغاری صاحب، بنا جرم جانی ٹریا کر تے پاڑے۔ غلطی وی نہ ہئی، جرم ݙے ٹر پئے۔ بنا جرم جانی ٹریا کر تے پاڑے، ڳجھا سیک غم دا کھڑا ہاں کوں ساڑے۔ نمھی پیار پاتا مٹھے دلربا دا، نمھی پیار پاتا مٹھے دلربا دا، وے میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے۔ میݙی سیت پٹھی میݙے لیکھ ماڑے، اوندا انج تھیوݨ میݙا خون پی ڳئے۔ یار نکھڑݨ تکلیف تھیندی ہے۔ اوندا انج تھیوݨ میݙا خون پی ڳئے، اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ اتھائیں ٻہندا ٻہہ ڳیاں لڳن ہاں کہاڑے۔ وے دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے، نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ وے دشمن تاں چاہندن جو آپس دی لڳنے، نہ جھیڑا ودھا توں سڄݨ سٹ کراڑے۔ میں ویندا ہاں عبرت اوندی بارگاہ وچ، متاں ترس آویس ولا چا سلاڑے۔ واہ، واہ۔ چیپٹر نمبر 1۔ اور کھلاوݨ دا کوئی تے ہک کشمور کولوں ولا اڳوں ہک سندھی بھرا میݙے کٹھے رات ٻیٹھے ٹرین اچ۔ شاید اونکوں گھروں ہی جلدی ہئی، ٹکٹ the time ہئی، آخری ٹرین ہئی، خوشحال خٹک چھٹکݨ والی ہئی، جلدی ٻہہ تے ٹرین اچ تے ٻہہ ڳئے۔ شاید اونکوں وݙا پیشاب جیڑھا او تھا نہیں کر۔ اساں انہاں ڄݨ جوانی دے چبھرے چ ہاسے۔ ایویں ݙٹھے سی، میکوں تسلی والا بندہ پچھے، جنہیں کولوں سئیں لیٹرین ونڄ پچھاں۔ ٹرین دا سفر تھیندا پیا، رات the time ہا، رات دا 1:30 تھیندا پیا۔ ایویں تکا بھڑایا سی، ایہے نوجوان ݙسدے پن، متاں سندھی بھرا ونڄ انہاں کولوں پچھ گھناں۔ واہ۔ اڑے بابا، تاں کیر آہیو؟ میں آکھیا سی، اسیں سندھی آہیوں۔ خوش تھی ڳئے بھئی اپݨی زبان دے بندے، انہاں کولوں پچھاں، ہݨ لیٹرین پچھاں۔ موں کہے ٹکو کرݨو آ کا ہتے لیٹرین بھی آہے؟ میں کہ میری وساخ تے آیا ٻیٹھی تاں لیٹرین۔ پچھوں آیا میں، اللہ دا پتہ لیٹرین، ٹرین چ لیٹرین۔ جان بندے نہ چاہیے اتھاں لیٹرین ہوسن۔ شرم کر، حیا کوں ہتھ مار، پریشان تھی ڳئے۔ سݨی ودا جو ٹرین چ لیٹرین ہوندی ہے۔ شاید وت کوں ٹورا تنگ کرے۔ تھوڑی دیر بعد، اڑے مولا قلندر جے نالے موں کہے اتھے آہے تے جگہ ٻدھایو، کوئی جا ہے تے ݙسو سہی۔ آکھے اتھے بابا کائنی۔ آخر کار میں آکھیم تیں نال ہک منت بنے نا، سندھی بھرا ہوں اساں۔ کیویں آکھاں بس سرائیکی تے تیکوں ایں ویلے دفعہ ٹکاویں لائی کھڑا۔ میں آکھیا تاں سندھی بھرا ہوں، تیرے تے ہک احسان کرنا، جیویں بلف ٻلدا کھڑے ٹرین دے وچ۔ ہیں پاسوں میں کپڑا جھل کھڑدا، اپݨی اجرک تے ہنگ ݙتا۔ اوندے ڳالھ ہاں تے ٻہہ ڳیا، ہا بابا، ہی ڳالھ تہاݙی صحیح آ۔ شاید ایݙو سدھے اونکوں تنگ کیتی کھڑے ہن، وانج تے ایویں جیویں ککڑ انڈے تے ٻہندی ہے۔ ٻوہی ریل کر پنج چھی دفعہ رنگ وٹائن سی، تسلی تھی ڳئی جو ٻیلی ہݨ وݙا پیشاب کیتی ٻیٹھا ہوسی۔ طریقہ نمبر 2 ڳولیم ولا۔ میݙے کٹھے سنگتی رکیندا رہ ڳیا کہ ہک ظلم او کیتی، ہݨ ݙوجھا ٻیا کجھ نہ آکھ، چپ کیتی ٻیٹھا رہ۔ میں آکھیم نہ، او چپ کیتی ٻیٹھے، اوں اجرک کوں ولا اتھائیں جھلی ٻیٹھے میں۔ میں ٻئے چھکڑے اچ پور ڳیا، پولیس والے کوں آکھیم، بندہ جو شکی ݙسدے، اینکوں پھلورو۔ پولیس والے آپ ڄاݨدو۔ انہاں کوئی رشوت دا مال ہووے، کوئی چرسائی پکڑوں، کوئی بھنگائی پکڑوں۔ کون ہے بھئی، کتھے ٻیٹھا ہے؟ میں آکھیا، او جیڑھا منڈا سامݨے ٻیٹھا ہے۔ او اونکوں ونڄ تک اٹھیو اے دے وچ۔ میں آکھیا سئیں ہن میں آہے کچو مال۔ تاڑی مار چھوڑو، زندہ ہو۔ پولیس والے ہوں اجرک کوں ہتھ گھتے، آکھے مولا جی قسم ہے، قلندر جی قسم ہے، بھٹائی سیوݨ سرکار جی قسم ہے، آہے ہن میں کچو مال۔ میں آکھیا کچا مال تے صاف ظاہر ہے، بقایا چرس گھر ونڄ پکیسی، کاڈا کیسے۔ پولیس والے لوبھی تھیندن۔ اوں ایݙے چھکے تے اوں ایݙے چھکے، آخر ہک ݙو لے ݙینے پولیس والے کوں تھئی۔ تیری ماں دی ایسی تیسی، اگر بھیݨ چودا کی کیتا یا کیا؟ اگر انہاں پیو کولوں پچھے تے پڑھائی کرے۔ ساری رات پولیس والا ساکوں ڳولیندا رہ ڳیا، اساں ستویں چھکڑے سہی ونڄ کڈھی۔ طائف دے وچ عبداللہ نامی ہک سعودی میݙے کول آ ڳیا، آکھیس میݙے ݙو ہن اعمال، پاکستانی ہن، ہک سرائیکی ہے، ہک سندھی ہے۔ آکھیس ہک سرائیکی جیڑھا ہا، او سندھی کوں ایں وی کیتا سی، اشارہ ہی کیتا سی، بجھ ہی ݙتے سی۔ آکھیس ہی یہاں یوں کیا کیا ہوسی یار؟ آکھیس میکوں ایہو لفظ ہی یہاں ہی سمجھا ݙے، کیا کیا ہوسی؟ میں آکھیم یا اخی ہو گل سم سم کلام انت، جیویں تساں آہدو، اہلا و مہلا، مرحبا کیف حالک یا قلبی یا قلوبی، واللہ گل کلام کیدا، ایمان نال آکھیس ایہا ڳالھ پیا آہدے۔ میں آکھیم جی ہا سئیں۔ گلہ تے کرݨا ہی نہ ہا، سارے پاکستان دا گلہ ہا۔ اوں ہاں تے چا رکھے، ٻیلی بجھ ہی ݙیویندے تے ایویں چا ہی یہاں یا۔ نکڑی ٻالے دی جیمز بھریندے مدرسے سٹے، غرفہ میݙا روڈ دے اتے، ولا اتھوں ٹر پئے، میکوں آکھے ہلا یا اختر۔ میں آکھیا نام یا عبداللہ۔ میکوں بجھا ݙے تے پیا آہدا کہ ہی آئی۔ میں آکھیا سن 2008 دے وچ سختی چاتی دبئی دے وچ، اے جیڑھی 1.5 کلو دی میں کریم گھدی ہمی، 70 درہم دی اوں زمانے ݙتی نے۔ تریمت میݙی ہے نیچرل بیوٹی، میں توے دی سکی سوت رہے۔ میݙی اللہ مالک ہے، پنج چھی مہینے لیندی رہے سی، متاں کوئی رنگ کڈھ آوے۔ میں کوئی دوستیں دی، سڄݨ رکھ، دوستیں دی امانت چائی ودا ہمی، کہیں دی استری ہئی، کہیں دا کیمرہ ہا، کہیں دے موبائل چائی ودا ہمی۔ اے وساخ تے ݙیندا رہ ڳیا، تریجھے ݙیہاڑے ڳیا، او 1.5 کلو والی کریم دی ڈبی۔ دوستو چو، 1.5 کلو والی کریم دی ڈبی حویلی دے وچ نکڑے چھوہر لکڑ نال درکئی ادھر کھا لئیے۔ چیتا پٹیج ڳئے بھئی، اے 9 مہینے جو لاویا کھٹݨ والی نہ ہئی۔ اے کیݙے ڳئی ہے؟ بھلا کنے کولوں لا بھاویں ڈبری تھیندی ہے، ایݙو ولدی ݙیو تے ایݙے ولدی رہندی آ۔ بھونڈݨ وے مرے، اے کیݙے کیتی؟ 1.5 کلو دی کریم دی ڈبی ہئی۔ اے کیݙے کیتی؟ ہاں، کہ چوکھا دا وی ݙوݙا ݙوݙا تھیا، میں ٻالاں کوں ونڈ ݙتی۔ کھاوݨ تے کھاوݨ دا ہی پتہ نہ، مگر شکر ہے مخلوق نہیں موئی ایݙو۔ بھلا میں دے بعد میں میموری کارڈ وچ اپݨی ذاتی ریکارڈنگ، میں سڄݨیں کوں آکھیا، میں کہ میری ریکارڈنگ کر تے میرے گھر ݙیوا بھیجو، سوتر جو ویندے پیا حال۔ ولا میں فون تے رابطہ کیتے، میں کئی ڄݨ دے بعد میں آکھیا جیڑھی ہک ہنڈی دے پیسے مکدے نہیں تے ولا آہدو ٻیا آرڈر کراؤ۔ ایݙے تک نہیں طائف دے وچ جیڑھے وݙے پتھر چیندے کھڑوں، چھکیندے تے اتھاؤں کھڑوں، نیاز مند کم چھوڑ ڳئی۔ میکوں فون تے پیا ݙیا کہ تیݙے پیو دا کم ہے، چھوٹے وٹے چاتے کر آ کے۔ بڑی شاید فیصلہ تھی۔ دوستو، ہووے موٹا تازہ بندہ ہی ہووے تے گزران دا چٹ ہووے، میں کر اوندی ڳالھ کر۔ ہووے روسی ڈیزل پی تے وی نہ چھکے ہل ساݙے کہیں لیکھے۔ کھڑ داݨے چڳے ایں کھوکھے، ونڄے اوݙے رل ساݙے کہیں لیکھے۔ اساں ݙوہیں چٹے کھیر ہیسے، ݙیوے کالے پھل ساݙے کہیں لیکھے۔ ہووے عبرت 70 سالیں دی، کھڑے میک اپ مل ساݙے کہیں لیکھے۔ ڈھائے ݙاند دے ݙر توں، ہک وݙی ستھݨی والے سنگتی ہوندن، میں آپ ہی وݙی ستھݨی پئی دا، باقی دی ڳالھ نہیں پیا کردا۔ ڈھائے ݙاند دے ݙر توں ݙوہیں ڳیا، ہک 2 گز دی، ٻی 4 دی ہئی۔ ہک 50 کھن دی ہئی ساری، ٻی پورے 5000 دی ہئی۔ ہک لش پش وچ ٻی بے ڈھنگی، ہک بے کاری، ٻی کار دی ہئی۔ نہ ڄاݨ جو عبرت ستھݨیاں ہن، ہک میݙی ہئی، ٻی یار دی ہئی۔ پر یاد ہی، ایویں ݙو دے ݙو بند میکوں آخری یاد آندے، میں سارے دوستیں کوں سݨیندا، امین بھرا کوں ٹائم ݙیساں۔ پر یادی پالے جھنبھیا ہا، ایں سال پلالی تاڑی پیا۔ پر یادی پالے جھنبھیا ہا، ایں سال پلالی تاڑی پیا۔ جیڑھی ست منجھیں دا کھیر ݙیوے، جی بھیݙ کھرالی تاڑی پیا۔ وے متاں پکدی تمݨ تے واچھے لا ݙیوے، ݙیݨ ݙکھالی تاڑی پیا۔ میکوں عبرت پھاہی ݙیوݨی ہے، میں بر وچ ٹالی تاڑی پیا۔ میݙی سال دی لسی تھی پوسی، نہیں ٹھہدا ہٹھ میݙو جھوٹا پٹ۔ ٻئے 50، 25 ݙیندے ہن، میں ݙیندا 60 میݙو جھوٹا پٹ۔ نہ بݨ عطا میں در تیݙے کر آواں کٹھ میݙو جھوٹا پٹ۔ ایں مرض دے عبرت ڄاݨدا ہئیں، اوندے پہرن اٹھ میݙو جھوٹا پٹ۔ قلعے والا جو ڈھیر پراݨی ڳالھ ہے۔ بہرکیف وی میݙی کوئی پراݨی، میں کئی زمانے دبئی ڳیا ہم، کیویں ڳیا ہم۔ میݙی ہمسائی ہے، ناں تے سارے دے رلدے ملدے نے، ماسی پھتو آئی ساݙی۔ کھلے جو۔ اچھا، شکر ہے کا۔ حاجی۔ اوں زمانے میݙی کیویں دے، سارا مقصد ایہ ہوندے، سارے شعراء کرام نہ ہوندے کھلاوݨ۔ کوئی ذاتیات نہیں ہوندی، کھلاوݨ۔ ماسی پھتو کیتے بر آن چھڑائسی آخر گھر۔ سݨ وے میݙی ادا قاضی، شالا ہووی اللہ راضی، ممدو بھیڄن رفیع راضی، سݨ توں اڄ دی خبر تازی، ہسی ہر شے بے اندازی، گھن توں ویزا پیسے بھر، ماسی پھتو کیتے بر۔ ناڑی فارم آݙت منڈی، سارے مال کوں رتی جھنڈی، ویچاں مال تے کپاں ڄنڈی، گابے ماری اینجھی انڈی، لڳی لت تے پیا ہا چھنڈی، مر وے مریں تھیویں ونڈی، کاتی تلو ونڄے ٹھر، ماسی پھتو کیتے بر۔ آخر مال دا بھریس ڈالا، ڈالا کیڑھا مرزے آلا، بتھا ڈالا پڄے شالا، جاوت ٹپے سیم نالا، فلٹر اڳوں آ ڳیس ڄالا، مال آوݨ کر نہ بھالا، اے پیا آݙت ہیوی مر، ماسی پھتو کیتے بر۔ میں شارجہ پہنچ ڳیا۔ یار تاڑی مار چھوڑو بھلا ہک سبق۔ شارجہ پہنچ ڳیا اتھاں، اساں بندرگاہ توں عربی جھٹی آ ڳئے۔ میں کہ جیڑھا آوݨ، میں کہ اتھاں چوٹی یا دیرے ہاویں، اتھاں گزران کر کلی ہی تو۔ صاف ظاہر ہے، گزران تے کرݨی ہی، پچھے میں کہ کالے شاپر وچ مندے کڈھو انہاں کوں۔ محسوس ہی نہ کرن، مندے کڈھو انہاں کوں، کم جو پا کرویندن ساݙے کولوں۔ پیا ݙیندا حال میں جھٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ ساریاں قوماں رلائیں وی جیڑھے میکوں گزران پا گھندن۔ اکثر میں ہجباݨی ݙٹھن، کئی وت میں رمداݨی ݙٹھن، چوٹی دے چنگواݨی ݙٹھن، ناڑی دے امداݨی ݙٹھن، محنت کش بغلاݨی ݙٹھن۔ اڳلی ڳالھ تے میں محنت کش بغلاݨی ݙٹھن، من بھاندے برماݨی ݙٹھن، اوݙو دے سچ جیویں ہوندا ڳل اے مٹی دا، ہر کلی سچے سچے۔ دیرے دے کل حجاݨے، اتھاں پاڑ دے میر موہاݨے، اتھاں بکھر دے بھرواݨے، اتھاں چھابی کل لنگراݨے، اتھاں نینگر مرد ملاݨے، اتھاں ڳالھے بھولے سیاݨے، اتھاں مٹن چکن کھاݨے، اتھاں وے چنڳے لوک وکاݨے، اتھاں جیویں سودا ہوندے ہٹی دا، ہر کلی سٹکݨ سٹی دا۔ کوڑا جلب جالو، اتھاں میوہ ݙتا لالو، اتھاں وسا بچہ بالو، اتھاں شامل شادا شالو، اتھاں نازو نال نہالو، اتھاں کامل عرف کمالو، اتھاں ڳاہݨا تھئے ڳڑدھالو، اتھاں ہر کوئی ݙسدے چالو، اتھاں نہیں پتہ ستھݨ پھٹی دا، ہر کوئی سٹکݨ۔ میݙے کجھ برادری دے چار پنج نوجوان میکوں سݨاوݨ، لہذا میں اوں قسم دا ݙوہڑا کراہاں۔ میں یار کٹ مار کے ٻیا سݨاواں۔ یار ٹھیک ہے، وچلا رستہ کریں کر میں سݨانا۔ میں آخری خبراں سݨانا پیا ہوں، تے اپݨی برادری کوں ایݙے اوݙے کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو عبرتناک توں سرائیکی اچ مقامی خبراں سݨو۔ چپریل 2005 اچ بݨݨ آلے لوطی میزائل دا تجربہ اڄ کھولے کوٹ دے علاقے کھنڈر پور اچ رات ٹھیک 12 وڄ تے 45 منٹ تے کیتا ویسی۔ ایں میزائل دی لمبائی 6 انچ 400 تے ہے۔ ایندا ہدف ہاں تے بھا لا ݙیوݨا، مٹھی گھٹی اچ ونڄݨا تے اکھیں چوں پاݨی آوݨ دا امکان ہے۔ اور ایندے پھٹݨ دے فوراً بعد پرے پرے تئیں ٻُجھ ٻُجھ آوازاں محسوس۔ ایں سال دے ٻہوں سارے لوطی میزائل چھوہریں دی فائر لان دے حوالے کیتے ویسن۔ حکومت نے محکمہ چیک پوسٹ کوں سخت ہدایت کیتی ہے کہ چھوہریں دے ڈبل سواری کرݨ تے غیر معینہ مدت تک پابندی لا ݙتی ونڄے، تاکہ انہیں کوں جلسے تے تریل چاوݨ واسطے تیار کیتا ونڄ سڳے۔ ایں حکم دی خلاف ورزی کرݨ تے دفعہ 91 دے تحت 5 منٹ مکوڑیں دی کھٹ تے ٻدھا ویسی یا 100 روپیہ جرمانہ لایا ویسی۔ کرکٹ۔ چمک چلو ہیرا ٹیم تے توا ملو ہیرا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندر سخت مقابلے میچ کھیݙیا ڳیا۔ مہمان ہجرے نے، یار تاڑی کیوں نہیں پوے؟ چمک چلو ہیرا ٹیم تے توا ملو ہیرا ٹیم دے درمیان وݙی نہر دے اتوں کوندر سخت مقابلے میچ کھیݙیا ڳیا۔ ہک مہمان ہجڑے نے اپݨی زوردار ڈھونگری لݙیندے ہوئے میچ دا افتتاح کیتا۔ انہاں اے آکھیا کہ اساں اپݨی پراݨی روایت کوں برقرار رکھدے ہوئے اچی کھری آلی جتی نال کھیݙ کھیݙدے رہ ویسوں۔ انہاں اے وی خوشخبری سݨائی کہ ہار جیتݨ آلی ٹیم کوں میک اپ دے سامان دا بھریا کھوترا ݙتا ویسی، اگر نیم شام چڑھیا مولا وی ݙتا ویسی۔ چمک چلو ہیرا ٹیم بہترین کھیݙ کھیݙدے ہوئے توا ملو ہیرا ٹیم کوں 15 چمے تے 9 گول کنیں ہرا ݙتے۔ شائقین نے جیتݨ آلی ٹیم کوں 13 آلی پل تے الوداع کیتا۔ اچانک چار نقاب پوش افراد نے ہک پھدل ہجڑے کوں اغوا کرݨ وچ کامیاب تھی ڳئے۔ عینی شاہدین نے تصدیق کیتی ہے کہ مسواݨی تے بغلاݨی قبیلے دے لوک تھی سڳدے ہن۔ معصوم ہجڑے کوں پیشہ نہیں لا سڳدے۔ چوٹی زرین دے سینئر روسی کتے دے ذریعے انہاں دی تلاشی جاری کر ݙتی ڳئی ہے۔ موسم دا حال۔ محکمہ موسمیات دی پیش گوئی دے مطابق ہݨ ولا کݨکیں کپیندے نہ کتھائیں خرید تھیوݨ دا امکان ہے، نہ زکوٰۃ ݙیوݨ دا امکان ہے، بلکہ لڳڑی چھوہریں دی وجہ کولوں جھیڑے تھیوݨ تے ڈھکیجݨ دا امکان ہوسی۔ سجھ اپݨے ٹائم دے مطابق پوادھوں ابھرسی، ٹھیک اڄ اپݨے ٹائم دے مطابق چوٹی بالا دے پہاڑیں دے پچادھی پاسوں لہہ ویسی۔ اڄ دیاں خبراں توڑ کوں ٹپکاں، عبرتناک کوں اجازتاں ݙیسو، اللہ سوہݨا تہاݙے کولوں۔